خود موسی علیہ السلام تا شیطان یا ورزی ہوئی چی جی ما هیچ غلطی نہیں کری او دا خلق زمانہ ما بدنامی چی دا دا شیطان حرکت تے ما هیچ نہیں کری. نو موسی علیہ السلام ورتا ہوئی چی ورزی تراشاو ٹولا ورز بدل تا ما سر ناستی بار بنوزی گورو چی دی خار کے سوک جگڑا کئی کنا کئی ٹولا ورزی موسی علیہ السلام سر شیطان تیر اکڑا مازی گرش اس کیس را نگے چی پلانی زی کی دماکاو شوا ابل ورز بیا دماکاو شوا اندر شیر کی خوشوا الو یو سرے اونی ہو یوی اونی ہو چوی نیو چا پکو نو مندلو ام سکرو تاس خدای حلاک کا چی حلاک شی خوچی اوم نیو چوکی ادگار کی اعلانو کی اور آوی باسی او دا دی قوم پا مخ کی تی سر قلم کی چی اوم نیو سب پولیس بداغی انٹاروگیشن کی ما تا معلوم دی دی پولیس انٹاروگیشن ہاں پولیس دلاسا خود دے ملک بیڑا تبا دا پولیس میں انٹاروگیشن کئی ہونی وہ خوراوی باس ہی کرن نو پردی بچی کباب کڑا پردی معشومان مڑکڑا او سڑے ہونی وہ اب انٹاروگیشن کئی پختنے بتی چوک کئی ڈٹ کا گوا ڈڈو تاسو خیال رہا رہا دا قوم بچی علالی گی او کباب کی گی لگیا دے تول پاکستان کی تاسو لہ شرم ندر دی بے حیاؤ پکار دا دے پہ ہندوستان کی ریلو جنگے دو دو گاڑی او جنگے دا مخامخ سرا دا ریلوے وزیر استفا ورکڑا الکا والی وی زنا اہل زما دا ریلوے ٹیمنگ والی خراب ہو چھ دو گاڑی سرا خپلو کے او جنگے دا زنا اہل اگر استفا ورکڑا دلتا دا قوم بچی تبا کی گی یو وزیر استفا ورنکڑا یو وزیر پا امریکہ کے او گورا نائب صدران دا سینٹ دا امریکی دا سینٹ ممبران مسقال زرے عمرہ ملک اخوادی خوشی لوئی سینیٹر استفا ور کی جدا زما دنا اہل و جوا پچین کے الکان و تصادم اکڑو لوئی وزیر استفا ورکڑا چدا زما دنا اہل و جوا نند قوم بچی کباب شو پا پاکستان کی یو وزیر استفا ورنکڑا یو حکمران استفا ورنکڑا اگا حکومت اعلان کرے دے کہ بلدیاتی الیکشنو کئی ندا تاسو سال جوڑ کرے دے پی جندلی یہی کنا چدا قوم نے دے سپورو نا دی اڈو کیا ورا چا واخ پلو کی با پا جنگ شی تب ات اخلاص اڈو کیا درہ چولے دے بس تاسو کن خطی خرچی مردار شی اس پی پی اختائی پا ایمانے وین اس دے باغ اس پولا ور شی چرتا دیکلو کہ اسے گئی کہ نہ اسے گئی پٹو کے جی چرتا خر مردار پروتی او اس پی پی خبر شی او دا اس پی والا راشی دے خر لبتن اس دے ور شی یا دے دے اس پولا مردار خر در ترہو گردولو تاسو پی دس پوغن دے پا جنگ کری اس نتیجہ گورا چی سبتی جوڑی گی عزیزانو خدای چھ چکی مونگ سر خکی مونگ نا اہلی عملا نیرون ویوی البسا مشکین زل فی یار ما
البسا مشکین زلف یار ما چونکہ ما دزد مو زنجیر ما وہ زما د یار زلف خود مشکو د عنبر و پشانی دی لیکن زخو غالب ما د پارا بت زنجیرو نہ جوڑ شی د یار زلفو کے فرق نشتا زما د یار زلف مشکو عنبر دی خو ز غالب نو دا زلف به زما زنجیرو نه یو زما لاس به تړلی او زبا ورته پیش نو مونږ نه اهلی مونږ کې اهلیت نشته که مونږ اهل وای زمونږ به دا حال نه ته ورشه الیکشن خو په دې نورو ملکونو کې کی الیکشن خو په یورپ ممالکو کې کیږي الیکشن خو امریکا کې کیږي دنیا کے الیکشن کی ہلتا دا دی لپنگان لچگانی را گون کلی و سیبا روانی و پلار باندی لحسون افرکی جیتے گایا جیتے گایا جیتے گایا تکا دخری ازوی اخو غلی روانو سکن کور دی وران شدخ بدلی و بچیا و غلی زکن تاسو خلقی تاسو آغا قوم نی چه خوٹکی دلی اوری جی در باندیو خوری اٹھرک تمو خیجی جی دی وادی پسی علا علا کوئی پس رک تاسو سے جوڑ کری ساری او لارے تیرے دے او سرنی والے پاس لارے تا خیجو لے آغا پاس سرنے آغا گولو او دا ساری پی چیمز کلی وی کنے وی پا جنج روانو آغی ور تا سیب سرنی تا گڑے دا تا خلق لری ورک شی مال خدای مخوا بیگاران اسپتال کی جاتا پوسو کو ماتے یار جی منس چ سڑے نہ کئی جنازہ کی گی مال چ منس کئی نہیں کی گی چ منس نہ کئی آپ رہ دا جدا منزو نہ ڈیر کئی دا داو نہ کی نہ لوئی گن پا ملکی امہ وا چوڑے جی جدا ڈیر منزو نہ کئی گور سال جوڑ نو عزیزانو خدای تا گور ایم من خدا خدای پا قهر اخت ایم سکے مذہبی دنیا بالکل پا ملک تباش وا پیسو زمونگ ایمان لٹ کو مونگ غرق کرو ارش ہے باندے گتا کیخ زمونگ انجام بچی زمونگ نتیجہ بچی آسمانی افت دا آخرت تبعی دا دنیا رسوائی دا با زمونگ انجام مونگ با پا شرمونو شرمی گو خدای پی پوئی گی چی دا ملک دو سوا کال پی رنگی لان دیرا غلے ہو اس خدای پوئی گی چی دے نا احلا حکمرانانو دا لا سبا دا ملک بیا چالان دے رازی اندو لان دے برازی کمیونسٹ ملکونو لان دے برازی سوشلسٹ ملکونو لان دے برازی دا ملک بیا چالان دے رازی نو عرض داو چی موسیٰ علیہ السلام خیالو کو چی مازیگر شو یو کیس رانگ ہے دا بوس سکی گی نو موسیٰ علیہ السلام تیوی چی رازہ کرنے دا سی بار چکرو وہ چی بار ہوتی دی موسیٰ علیہ السلام مخ کے دے ہو شیطان ور پسے دے دا وی الوائی پا دکان تیرے دا چی پا دکان تیرے دا اگا شیطان دا الوانا گوتا گندکڑا پا دیوالے راہ پا آگے مچان کے ناست چی مچان کے ناستا مچان اللہ دا چمچورکہ راگا مچان خوڑا دے دکاندار یو پیشو ساتلے و آگے پاچم چورکے ور ٹوپ کو دلتے یو سڑے راغلے ازان الوا غستول سپے ور سراو آگا سپی پا پیشو ور ٹوپ چی پا پیشو ور ٹوپ کو پا
پیشو زخمی کړه. ا دکاندار پاغا گاک را کیخوی چې ستا د سپی زما پیشو خراب کړه. دواړه په جنگ شو. شیطان وی موسی علیہ السلام ته چې وګوره جی زه تا سره ولاړ یم او دا دوه په جنگ شو، نو دې کې زما ګناه شته؟ موسی علیہ السلام هم اریان شو. چاریان شو ما در تارس کرے او کنا چی وحی چتا وی القا وی گنا القا السریع وحی پا لغت کی وی القا السریع فورا پیغمبر تا پذرک القا کی دل فورا موسیٰ علیہ السلام تا وحی رالا چی دی شیطان تا ہوایا چی دی جگری بنیاد جائی خیو کتا دالوئی گتا نہ راخ کلے پا دیوال باندے نو اغیل با مچان والی رات لے، اغیل با چمچورے والی رات لے، اغیل با پیشو والی رات لے، او بیا دا گاک سپی با پا پیشو والی اور ٹوپ کوئے او بنیاد تائیخ ہے. نن ستا پا پاکستان کے زیولا گتا راخ کلے دا تاسو خیال راگے نو پیشو او سپو والای پا جنگ کری دی گتا دا غدا پا کدی کام کی زمیر ہوئے ایمان ہوئے و غیرت ہوئے پکی نو قوم دا قوم با اعلان کرے ہوئے چی زمون ملک تا ایس ضرورت نشتا دا بلدیاتی انتخابات ایس ضرورت نشتا مون که الیکشن پا ملک کی کول غوارو یا خو اسلامی انقلاب غوارو یو دو درے کروڑا حلال کی چی دا باقی دا سڑی زامن شی او یا دا قومی اسمبلی الیکشنو کا چی دا ملک نظام بدل شی. او قسم پا خدا دے چی اس زد قومی الیکشن دا الیکشن پا حق کم نیم، دا صوبائی اسمبلی دا الیکشن پا حق کم نیم، دے بے زمیر قوم او اے پا ایمان خدای خبر پوئے گئی پا خبرہ کا نہ پوئے گئی دانن چی دے قوم نا اہل را اڑان دی کڑی دی او بلدیات تے ادرولی دی دا قوم با سبا در اٹھے او چھے او دا پارا نا اہل قومی سم لے تا نرا اڑان دی کئی کئی بے کنے بے کئی او تاسو دا مور مڑی پلار مڑی با ورطا رہ گئی کنے مونگ با ورطا دعا کو ختم بکو چرو ٹھہرا باندھی اخری بچے دعا کے چ خدا پاک کی کامیاب کیوں دانے چدا خر دے پہ اسمبلی کی خبر ہم کولے سی کنی سکو آگا رزم یو ممبر تو مال پیمان او آیا تا دے آگا دیر سپارے قرآن ہوئی چل آگا دا خدا کلام دے چتکل نہ دے قومی اسمبلی تلے چل تستا تقریر کرے دے وہ چنا خلو چ ضرورت نہ دا پیخشو ہے کنا نو زمون گا عزیزو وی ضرورت نہ دا پیخشو ہے ما چی دا میز دبول ضرورت خو پیخشو ہے دے خو چی چا چویلی دی تاورتا میز دبول ہے چا چویلی دی تاورتا میز دبول ہے اکو دی سیب 30-40 لاکھ روپے ہو لگا و ملکان پا زر روپے خرسی گی تا ممبر شوی ٹک شو گی دل تا دیکھا ممبری سیب اجرا کشنے تور برابر کا او یسو ڈنج کو پیان را پیدا کا بس ہار ہور ہار ہور ہار ہور ہا کو خلق بوئی چل کر داخل جب چل دے بس خزم پیدا کی گی سڑیم پیدا کی گی بازار لگے دلے دے صاحب ہر شے پکی ملا جی پدے رام داس کی عمر یو سڑے ہو گاڑی کے بے چرخے ہوں دے گرزولا قسمت پورے بے رئیستا آگا بے لاری ہو سیس پیو پیسہ چاکورو مال پیو پیسہ نو مونگ ما شمانو مونگ وی چالکا چاکور مال پا پیسہ میرے گی نو مور نبم پیسہ راوڑا او قسمت پورای کے وچی وروابم چول آگے کی با چاکور مال راونوا تو چر تخواگا گولائی با پکی راوا تا انستادا ملک دے تاسو خیال راگ نو عرض میں داو جی چی وحی فطری وحی فطری نہ سبق زدکا چھ دا پیریانو دا
د سلیمان تخت پاوا روان دی او د میگو بادشاہ حکم کئی چنن اوزی سوڑو تا د سلیمان تخت روان دی چی چرتا پیمال نشی که دی تخت میگو بادشاہ رو وقتو ویل ز ظالمیم چی تخت پل قوم تا حکمو کو چی سوڑو تا نن اوزی اوز د بادشاہ دماغ تا گورا اللہ بادشاہی دماغ دیتا ہوئی زمونگ دا صدر سے بادشاہی دماغ نو چی دا اندوانو ملک تا تلیو نو دا غیر رواج دادے چی سوک دا اندو ملک تلار شو نال تا دا غیر دا مندر تلی بٹنگئی او عقیدہ دا چی دا تلی چاو تنگولا اکسا مرادی چی اغا حاصلی گی نو ماوی چی دا دا مراد خو یقینی حاصل شوی دے چی تلی تنگولی دا دل تا ورطا چا وجہ نجوڑی گی چی دے ورکش نو آغا دا اندو پا تلی دا دا مراد خو پورا شوی دے آزیت چلار شی اس شاہی دماغ گورا سلیمانم بادشاہ دے بلقیس تا خط لکی چی انہو من سلیمان بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالو علی و اتونی مسلمین او بلقیس دا خط دا سلیمان دا طرف نہ دے شورو کوم پنا مد خدے چی بخون کیوں میرا بان دے اللہ تعالو علی و اتونی مسلمین زور ازمائی بما سرنکے خدا ود در کوم چی تراشو مسلمانش بلقیس بادشاہ وا دو لستلان دی جنگی جرنیلان او ہر یو جرنیل لان دی یو لک جنگی فوجو او سلیمان ورطدہ خطی نن تاو کتا چی چرتا اسلامی بادشاہ بل بادشاہ تا خط لکلے چی انہو فلان بسم اللہ الرحمن الرحیم او تراشو مسلمان شو اندرا گاندی تا بدلتا دے زمونگ دا پاکستان صدرانو مدرانو ورطا مائی وی مائی چی دا زمونگ مور دا نو ماوی دا صدر ایوب پا وقتی مال دے مائی تا خود وی چی مسلمان هم شکن بی اختیوزا دا چرتا دا پاکستان راجیو گاندی و جنیجو کے درمیان ملاقات کا امکان ہے امکان ہے ماوی دا بان سمرو گدی تا راجیو گاندی کہ تور سارا خبر ہو کی نتس کولیش ادا سی والی اس پگی خوڑے لے چا ستا پا گت کے رازی امکان ہے امکان ہے بیگا میں یہ وزیر پر ان اخبار کی کتونو دا امریکی سینٹ سارا خبر ہے کنو دے اور تدا سینا نامرگرو تمیو خود مالتدتا اسو گورنو دے بوز دے امریکی دے سینٹ سارا چا خبر ہے اس کجا دا امریکی سینٹ و کجا دا دے بس خبر ہے ناس تورتا سکتا دا منکری دا منکری ایو خزا و دی یو لوری آشا ناما و دی یوی گلا ناما و چاور تیل خوری آشا خدا که گلا وی نا آشا خدا نا گلا و دی دی اخری یو تربلا دا منکری منکی سر نشت اس دا میگو بادشاہ تا گورا او داغ سر تا گورا او داغ اقل تا گورا سلیمان علیہ السلام تا ہوئی چی نا ما دا ندی علی چی دا سلیمان تخت تیری گی آو تاسو چرتا پیمال نشی نجی ما دا ویلی دی ما دا ویلی دی چی میگو سڑو تن نوزی
د سلیمان علیہ السلام تخت تیریگی اسے نہ چی تاسو د دے تخت پا تماشا شئی او د خدای د ذکر نہ غافل نہ شئی کرتا د میگو بادشاہ ورتو سلیمان علیہ السلام حیران کو چی میگی تا گورا او دے دا عقل خبری تا گورا نو عزیزانو عرض میں داو چمم قرآن نلری قرآن زمون پا دماغو کی فطری وحی کرے دا چی عرشی تتدا خپل دماغ متوجی کی اغا کار بتا کولیش نن ستا دا بار یورپ ممالک چین او روس او امریکا او برطانیہ ایٹمی ایجادات کئی سپوگمائی ترا کٹی الوزئی مریخ ترا کٹ الوزئی اوئی جازونا جوڑائی ایٹم بمونا جوڑائی ہیڈروجن بمونا جوڑائی دا دا چا دماغو جوڑ کری دی او کنا آسمان لرا پریویتی دی تا سوائی چا جوڑ کری دا چا دماغو جوڑ کری دا امریکی او زمون پا دے بدن کی سفرق شا سترگو کی غگونو کی لاسونو کی خپو کی سر کی سفرق شا سنگ انسان چی اغا دے اغا سے زیم اغا والے دا سے دے او زو والے دا سے نیم دیتا سوچو کی ننستا دا کالجونو دا یونیورسٹو دنیا او گورا پس قہر گرفتارا دا سالی جوڑ کرے دے دا سبق ہوئی نی استاس خی او نی الکس دا کئی کس دننا پیرڈ او لگی او بار راشی جلستے او جلسہ دا او پتراو دے او کانی دی او لٹی دی او ہا دے او کو دے ام تیر شی اب اتس دکی بگای او طالب راغلے او دلتے بیج لگے دلے جی ٹی آئی نمال دا چھے دے لکے جی ٹی آئی دی پیدا جمعیت و طلباء ورطا میں نصیحتوں کو مال بچیا ہوا ہو رہا کد طالب گیرے پا زمانہ کی دے دماغ بل طرف تا متوجہ کرو نو دکلو اخون بدر نجور شی مری بلمبے و خیراتونو پسی بگرزے دے عزت جن بدر تا نصیب کی گی دے سر تا دے ہو گورا نن زمونگ طالبان پا دے ارمان مرشو چی دا گیرہ بکلا کلو دا انگریزے سر بکلا جوڑو استری کرے جامعے سے با زمونگ جماعت کے طالبان دیارا اور زمونگ کور نے استری گواری لیکن سکے خانہ دی خرابش جامعی استری نابل عرض میں ورطا ہے مال طالب خاوری با مولاشی پا کتاب پروتی یادویش ان کی خالونا تا خدای تباکا چی تا دا طالب گیرہ زمانہ کی استری کرے جامعی آچی ستا غا مور نشی مولا کی دے تا دا طالب گیرہ زمانہ کی چی دے تا سرے خوروا پسے گرزے غوڑے خوروا پسے گرزے ستا غا پلار با مولا نشی غوڑے سنے و استری کرے جامعی آو غوار زیارہ و روان بیو سیبا دغا بیم پزان کری اگا اس دا گند راوتے دے پرشناری کی دا سی پزان تبا ملاش نو عزیزانو عرض میں داو چی دا عرشی جنازہ وطے دا عرش
که ده منزگزار و ده دیندار و ده ایمان نه خبر شی ده اسلام نه بممرتور شی ده اسلام نه بممرتور شی دا مونگ منزگزار نیکان تر اغی پوری یو چه تر سوم چا سر پا پتی جگره نظر آغلی یا تر سوم چا سر پا کور جگره نظر آغلی یا تر سوم چا سر پا وله جگره نظر آغلی یا تر سوم چا سر پا کسا جگره نظر تر اغی پوری مونگ مسلمانان یو نیکان یا اب چرت عزیز تر بور چا سرن خطه نده بیا با در توخم چه شیخا ما دا تربور دی پناه حقا دی پناه حقا سلا دی پرا جنبه با نکه دی پختو ملک نده منزونه دی گیره دی وسوزا منزونه بسه که التا پرا جنبه دا کئی که نکی دست